P4P. قف في وضع الاستعداد. 1 أسنان 1 أسنان 1 أسنان 1 أسنان 1 أسنان 5 1 أسنان 1 أسنان 1 أسنان stop وقت راحة. التمرين الأول. قف في وضع الاستعداد. 1 أسنان 1 أسنان 1 أسنان 1 أسنان 1 أسنان 5 1 أسنان 1 أسنان 1 أسنان 1 أسنان 1 أسنان 10 1 أسنان 1 أسنان 1 أسنان 1 أسنان 1 أسنان stop التمرين الأول. قف في وضع الاستعداد. 1 أسنان 1 أسنان 1 أسنان 1 أسنان 1 أسنان 5 1 أسنان 1 أسنان 1 أسنان 1 أسنان 1 أسنان 10 1 أسنان 1 أسنان 1 أسنان 1 أسنان 1 أسنان stop التمرين الأول. قف في وضع الاستعداد. 1 أسنان 1 أسنان 1 أسنان 1 أسنان 1 أسنان 5 1 أسنان 1 أسنان 1 أسنان stop التمرين الأول. قف في وضع الاستعداد. 1 أسنان 1 أسنان 1 أسنان 1 أسنان 1 أسنان 5 1 أسنان 1 أسنان 1 أسنان stop تغيير الساق. 1 أسنان 1 أسنان 1 أسنان 1 أسنان 1 أسنان 5 1 أسنان 1 أسنان 1 أسنان stop وقت راحة. التمرين الأول. قف في وضع الاستعداد. 1 أسنان 1
أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. خمسة. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. Stop. تغيير الساق. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. خمسة. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. Stop. التمرين الأول. قف في وضع الاستعداد. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. خمسة. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. عشرة. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. خمسة عشر. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. Stop. التمرين الأول. قف في وضع الاستعداد. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. خمسة. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. عشرة. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. خمسة عشر. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. Stop. وقت راحة. التمرين الأول. قف في وضع الاستعداد. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. خمسة. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. عشرة. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. خمسة عشر. واحد. أسنان. واحد. أسنان.
واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. Stop. التمرين الأول. قف في وضع الاستعداد. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. خمسة. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 10. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. Stop. وقت راحة. التمرين الأول. قف في وضع الاستعداد. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 5. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 10. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 15. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. Stop. التمرين الأول. قف في وضع الاستعداد. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 5. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 10. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 15. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. Stop. تغيير الساق. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 5. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 10. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 15. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. Stop. التمرين الأول. قف في وضع الاستعداد. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 5. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 10. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 15. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. Stop. تغيير الساق. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 5. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 10. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 15. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان.
واحد. أسنان. Stop. وقت راحة. التمرين الأول. قف في وضع الاستعداد. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 5 واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 10 واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 15 واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. Stop. تغيير الساق. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 5 واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 10 واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 15 واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. Stop. التمرين الأول. قف في وضع الاستعداد. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 5 واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 10 واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 15 واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. Stop. تغيير الساق. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 5 واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 10 واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 15 واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. Stop. التمرين الأول. قف في وضع الاستعداد. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 5 واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 10 واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. 15 واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. واحد. أسنان. Stop. انتهى التمرين.